وترا تلوکس کرتگت، مارا گنوک کرتگت۔ وترا تلوکس مکن، دلبر گنوک مکن۔ اللہ من ندر جان، چونی وشیں چاکلیٹ۔ مارا بچا، گو جنا وری، گو جنا وصلتیں کرتہ۔ کلام ترا بگی جنین، بو پیماز دے، کش پل۔ وت بچین وش کن۔ گوشش کوہن قبرستانی جستگی۔ ہاں بارے کہول، تئی سر ساعت دمان تئی ہمے گوشیں۔ چہ ہبریں بارے؟ ورے جنین، کاسبی کنیں۔ بو بو بو، پتے دروگاں۔ جان تئی۔ جان وقت بی تام۔ ورے بازار بوس زانے، نزانے۔ تئی مال شیلانچ آپ بوتا و تو چیے زانے؟ من نزانوں، بلے زانوں ترا یک کارے دستیں۔ چی سیاہ بازارے؟ من کاہ نوارتہ۔ نیست ہمی تیروکاں سرت لگتیں تے ہمیشی، ہمی شیطانی تیرا۔ گڑے جنین، ترا دگہ کار نی؟ مر کو جنین، کوپ تو جنین، بے صاحب۔ مردمان گوشن، ہانومی، نپسی، دید بہ جان۔ ہانومی، نپس، جگر، دلبند، کوپک، برو چر پوسنک۔ شرم کن، تئی سر و چیر اسپیتیں، اینکا دروگ مبند۔ بدے من اشیا، بدے منا۔ ایش نگوشتوں۔ اوزار، اوزار پہ تو۔ بے شرم شان چیاں؟ برو کہ رہی تو بہ رہی نا۔ برو کہ چیر ترے ریے برے۔ برو کہ بکاش و کید برو پا۔ رسوا بوتوں۔ تزی شواری ہنچتے، موتا تیرا مروچی۔ شان چاکلیٹ اوزار پہ تو، تمام۔ زار۔ اللہ بابے۔ مر کورے سیاہ پول بے صاحب، شی چہ شکلی تو پیم کرتا؟ چون انتی؟ چونی نہیں، ہنچ بگو چوکوی جینی۔ پس کہ تو بہ زہگ کجا بوتگے؟ دانشگاہ۔ تو راست گوشے۔ دروگی اوں گاریں؟ این کہ پول ریچے دانشگاہ لاپا من نگندو بازیں مدرکی۔ بابے جان منی گران۔ بچہ چوشیں دروگ مبند۔ 10 سال وانگ بل ہیچی پہ ہیچی۔ اللہ بابے، کجا 10 سالے؟ حالا ہر چنکہ روے یوتی مودان گرازیں پیم کنے۔ من سیاہیں ننگے داتا۔ چون انتش؟ چونش نہیں، ہنچو بگو دجوکی ہوئے۔ بابے جان شام مودن، پشنہ، بدر گڈیا۔ بلکہ پہ تو من واب کپتیں تو۔ بابا کہور۔ کوپ، درد، تیر، پنج تیر، بچہ۔ او بابا کہور، یک کمکی پول بدے منا۔ پولا چون کنے؟ زانے، دانشگاہ وامداروں۔ بلکہ بوم بگی دانشگاہ۔ لاپی درتہ، ہمی زیتروں پول داتہ۔ اللہ بابے ترا دل بی۔ دلوں شہ دلبند در برو۔ یہ دانشگاہ من نزانوں ترا چیے بلد کن۔ شپ روچ دیم آدینک کارو تو گرازیں سر و سر تہ ہمی سوتگیں گوشی ایں۔ بابا کہور تو مگو دیگہ۔ نگوشت ہنچ بی کارتشار۔ بہ در گڈی۔ زہر مار۔ چی کئے؟ پہ تو چی؟ تی ماسیں۔ تو راست گوشے۔ بچار منند۔ کمی پول دیم دے۔ اے، بدے، بدے، من دیم دیوں۔ دگہ چیزی نہ لوٹے؟ چوکگی نہ لوٹے؟ تئی سلامتی۔ گوشاں آنفولانزا یاتا چوکگا شر نہیں۔ برو گوم بشے من دیما۔ مروچی تے دیم پچی شو تروپشے۔ گوم کن وتا۔ پہکان زہگ ہستیں، من ہم زہگ۔ بلے وڑے زالک، داگ من تی دلا یہ رکنو کہ داگ بیتے۔ تو صبر بکن۔ زار، زار پہ من، زار پہ تو کہورک۔ سلام، سلام۔ سلام و سر و گردن بئے۔ کجا بوتگئے؟ بسم اللہ۔ کجا بوتگئے؟ دانشگاہ، پد باشگاہ۔ دانشگاہ؟ تو ہمرنگ وتی پس ئے۔ الان دانشگاہ کجا بوتہ؟ پد جنگ بوتگئے۔ کجا بوتگئے؟ جنین زہگ تا الان درا بی؟ باشگاہ بوتگوں۔ لوٹوں لاغر ببوں۔ باشگاہ بوتگوں، لوٹوں لاغر ببوں۔ تو من مرتگئے و بار نداتگئے۔ پدا لوٹوں تی پونزا عمل کنوں۔ چوئے؟ سر بالا۔ او زار پہ من، زار۔ من کجا سر چست کنوں؟ ہچی منا نصیب نبو۔ آئی چہ تی پسا، چی چہ تو۔ من چہ کاریں؟ برو گم بشے منی دیما۔ کجا بروں؟ من پول بدے باندا رم دکترا۔ یہ دکترا باندا لونٹا ہاں عمل کنے۔ دگہ چیے؟ مردم وتی پہک جاہش عمل کرتہ۔ بہ من حرابیں۔ ہمشی مانتا؟ دگہ ہمشی مانتا؟ من گیندوں یہ مردک منا تحویل نگی۔ یہ دیم چون لونجیں۔ اے دکتر چونینے؟ بچے؟ آدرسی بدے منا۔ سلام علیک۔ بدے منا آدرسی۔ وترا تو لوکس کرتگت، مارا گنوک کرتگت۔ وترا تو لوکس مکن، دلبر گنوک مکن۔ اللہ منت جان۔ چونیں وشیں چاکلیٹ۔ مارا بچار، گو جناں وری، گو جناں وصلتیں کرتہ۔ کلام ترا بگی جنی، بو پیماز دے، تاشپل۔ وت بچین و وش کن۔ گوشے شہ کہن قبرستانی جستگے۔ ہاں بارے کہول، تئی سر ساعت و دمان تئی ہمے گوشیں۔ چہ ہبریں بارے؟ ورے جنی کاسبی کنیں۔ بو بو بو، پتے دروگاں۔ جان تئی۔ جان وقت بی تام۔ وڑے بازار بوس زانے، نزانے۔ تئی مال شیلانچ آب بوتا و تو چیے زانے؟ من نزانوں، بلے زانوں ترا یک کاری دستیں۔ چی سیاہ بازاری؟ من کاہ نوارتا۔ مثل ہمی تیروکان سرت لگتیں تے ہمیشی، ہمی شیطانی تیرا۔ وڑے جنی، ترا دگہ کار نی؟ مرگ و جنی، کوپت و جنی، بے صاحب۔ مردمان گوشن، خانمی، نفسی، دید بجن۔ خانمی، نفس، جگر، دلبند، کوپک، برو چر پوسنک۔ شرم کن، تئی سر و چیر اسپیتیں، اینکا دروغ مبند۔ بدے من اشیا، بدے منا۔ اش نگوشتوں۔ او زار، او زار پہ تو۔ بے شرم شان چیاں؟ برو کہ رئی تو بہ رئی نا۔ برو کہ چیر ترے ریے برے۔ برو کہ بکاش و کید برو پا۔ رسوا بوتوں۔ تزی شواری ہنچتے۔ موٹا تیرا مروچی۔ شان چاکلیٹ ماکلیٹان تمام۔ زار۔ اللہ بابے۔ مر کورے سیاہ پول بی صاحب، شی چہ شکل تو پیم کرتا؟ چون انتی؟ چونی نہیں، ہنچ بگو چوکوی جینی۔ پس کتاب بہ زہگ کجا بوتگے؟ دانشگاہ۔ تو راست گوشے۔ دروگی اوں گاریں؟ این کہ پول ریچے دانشگاہ لاپا من نگندو بازیں مدرکی۔ بابے جان منی گران۔ بچہ چوشیں دروگ مبند۔ 10 سال وانگ بل ہیچی پہ ہیچی۔ اللہ بابے، کجا 10 سالے؟ حالا ہر چنکہ روے یوتی مودان گرازیں پیم کنے۔ من سیاہیں ننگے داتہ۔ چون انتش؟ چونش نہیں، ہنچو بگو دجوکی ہوئے۔ بابے جان شام مودن، پشنہ، بدر گڈیا۔ بلکہ پہ تو من واب کپتین تو۔ بابا کہور۔ کوپ، درد، تیر، پنج تیر، بچہ۔ او بابا کہور، یک کمکی پول بدے منا۔ پولا چون کنے؟ زانے، دانشگاہ وامداروں۔ بلکہ بوم بگی دانشگاہ۔ لاپی درتہ، ہمی زیتروں پول داتہ۔ اللہ بابے ترا دل بی۔ دلوں شہ دلبند در برو۔ یہ دانشگاہ من نزانوں ترا چیے بلد کن۔ شپ روچ دیم آدینک کارم تو گرازیں سر و سر تہ ہمی سوتگیں گوشی۔ بابا کہور تو مگو دیگہ۔ نگوشت ہنچ بی کارتشار۔ بہ در گڈی۔ زہر مار۔ چی کئے؟ پہ تو چی؟ تی ماسیں۔ تو راست گوشے۔ بچار منند۔ کمی پول دیم they. بدے، بدے، من دیم they. دگہ چیزی نہ لوٹے؟ چوکگی نہ لوٹے؟ تئی سلامتی۔ گوشاں آنفولانزا یاتا چوکگا شر نہیں۔ برو گوم بشے من دیما۔ مروچی تے دیم پچی شو تروپشے۔ گوم کن وتا۔ پہکان زہگ ہستیں، من ہم زہگ۔ بلوڑے زالک، داگ من تی دلا ایر کنوں کہ داگ بیتے۔ تو صبر بکن۔